کنکریٹ مکسچر نے وچوں جیہڑا کنکریٹ ہے نا، او اس بکٹ نے اندر آئی رہی ہے۔ کرین جیہڑا نا چائی کے اپر لے کے جائی رہی ہے۔ اے تکنے پے ہن بکٹ خالی ہوئی گئی ہے اور اس کی کرین جیہڑی ہے نا، او پھر مڑی کے بیسمنٹ چ آنسی۔ یعنی کہ توڑو توڑ جیہڑا نا اے بن، اس نے اندر کریکس آئی گئے۔ اور اے اسے لیول پر، جس لیول پر باہروں پانی کٹن لگے ہے نا اس بن کی، اسے لیول پر اندروں جیہڑا نا کریکس آئی رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بالو، امید کرنا کہ تساں سارے بالو سو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج جناب 10 مئی 2025 اور ہفتے نا خوبصورت جا دن اور سٹارٹ کرساں رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اگر تساں اجے بھی ماڑا چینل سبسکرائب نہیں کیتے آ، تے ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے سب تو پہلے اج نے ولاگ تساں کی میرپور سائیڈ نا وزٹ کراساں اور پانیاں نی جناب اتھا کیا صورتحال ہے، او بھی تساں نال شیئر کرساں اور پھر جلساں جناب تساں کی لے کے اسلام گڑھ سائیڈ۔ تے کمپلیٹ ولاگ اج نا تکنا تساں۔ تے ویلکم آخنا میں تساں کی اج نے نیو ولاگ وچ۔ میں پہنچی آیا ہاں جناب رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اور بن نی صورتحال تساں تکنے پے او۔ اجے بھی جیہڑا اس نے پر کنٹینیو ورک ہوئی رہیا ہے اور مٹی اس نے پر سٹنے پے اور ورکنگ سائٹ اوہ سیم کل آلی ہے میرپور سائیڈ، کیونکہ اج جیہڑی اندر آلی سائیڈ ہے، اس سائیڈ رنگ پروسیس جیہڑا او ہوئی رہیا ہے۔ اچھا، ہن تساں کی کولو جلی کے تے وزٹ کرانے آں کہ بن نی کیا صورتحال ہے، کتھا تکر پہنچیا اور رنگ پروسیس جیہڑا او کتھا تکر پہنچیا اور پانیاں نی کیا صورتحال ہے۔ پھر اساں جلساں انشاءاللہ اسلام گڑھ سائیڈ۔ اس سائیڈ تساں تکنے پے پانی جیہڑا نا اوپر آئی گیا وا۔ کل جیہڑا میں تساں کی دسیا سی، جس جگہ چ جیہڑی سپورٹ دتی وی ہے اس لوہے نے پلر کی، جس جگہ او بدھیا سی، او کافی دور سی اتھوں پانی، لیکن اج او بالکل پانیاں نے اندر سپورٹ ڈبی گئی ہے۔ اور باقی اے پوری سائیڈ جیہڑی ہے نا، اس نے چ پانی آئی گیا وا ہے۔ اور بن کی جیہڑا نا او مزید اونچا کرن لگے وے۔ اے سامنے تساں تکنے پے او۔ تیسرے سٹیپ نی جیہڑی شٹرنگ ہے، او تساں تکنے پے او کہ فائنل ہوئی چکی ہے۔ دو سٹیپ جیہڑے نو مکمل ہوئی چکے سن اور تیسرے سٹیپ وچ وی جناب ہن کنکریٹ پروسیس جیہڑا او مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ جی جناب، ہن جلے آں اساں اسلام گڑھ سائیڈ اور تساں کی ادھر نی اپڈیٹ بھی دینے آں۔ تکنے پے او پانی جیہڑا اج اس سائیڈ بہت زیادہ ہوئی گیا وا ہے اور اتھوں ہن بوٹ آلی سائیڈ جانے واسطے بھی پل بنی گیا۔ اے تکنے پے او۔ پھٹے نہ پل۔ یا اللہ یار۔ آئی گیا جناب بوٹا کول۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ پانی چلو چڑھی ہے۔ ہاں۔ ہے نا؟ جی۔ اے کلا تو ہی کافی زیادہ ہوئی گیا۔ ہاں جی۔ لو جی، پہنچ آئے ہاں اساں اسلام گڑھ۔ اچھا، اس جگہ پر اساں لہنے آں بوٹ اپروں، اور اے مڈل اچ تساں تکنے پے جزیرہ، اور اس نے سائیڈاں پر جڑا نا اے سارا پانی آئی گیا ہوا ہے، اور ادھروں بھی پانی جڑا نا اس جگہ پر آئی گیا۔ اے وقفہ رہی گیا۔ اتھوں جڑا نا اے پانی ہن ایتھنے نال ملسی تے اے رستہ بھی اتھوں بند ہوئی جاسی۔ اتنا ایک فرق رہی گیا۔ اچھا، ہن جلنے آں، تساں کی اسلام گڑھ سائیڈ نا وزٹ کرانے آں کہ اس سائیڈ اج کیا اپڈیٹ ہے۔ میں پہنچی آیا ہاں اسلام گڑھ سائیڈ، اور تساں تکنے پے ویو ادھروں۔ اندر آلی سائیڈ اپروں مٹی شٹی پائی کے نا، تے تھوڑا گزارا کیتا ہوا بن نا۔ چلو، جیڑے دیہاڑے چار اگے چلی جائے۔ اور اس سائیڈ جڑا ہے نا، اج سیکنڈ سٹیپ وچ کنکریٹ پینی پی ہے۔ اچھا، تساں کی اے سارا پروسیس بھی دسنے آں۔ اس تو بعد کرین ہے جڑی، او بھی بالکل بیس پر کھلتی ہے۔ باقی ٹاپ اپر جڑا نا، اتھا بھی لیبر لگی ہوئی ہے، گارڈر وغیرہ جڑا نا، او سیدھے کرنے پے۔ اے تکنے پے او۔ اے تساں تکنے پے او اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ۔ اچھا، تساں کی کنی کے جلنے آں ہن لاسٹ پلر پر، اور تساں کی دسنے آں کہ اس نے اندر کنکریٹ پروسیس جڑا او کس طرح ہونا ہے۔ اے تساں تکنے پے او کنکریٹ مکسچر اور دوسرا سٹیپ ہے جڑا، اس نی جڑی شٹرنگ ہے او مکمل ہوئی چکی ہے، اور اس نے اندر کنکریٹ پانے واسطے جڑے سائیڈاں پر تساں تکنے پے او شٹر ٹائپ لائے نے، تاکہ اس نے اندر جڑا نا کنکریٹ رڑی کے تے اس نے اندر لگی جائے۔ باقی اس نے اندر کنکریٹ اتھا تک پہنچاسن کس طرح، اے بھی تساں کی میں اگے ولاگ ہی دسنا وا۔ جڑا حصہ تیار ہوئی گیا ہے، اس کی ترائی شرائی لانے پے، کیونکہ گرمی جڑی ہے نا، او تاں بہت زیادہ ہے۔ اے سائیڈ ہے جڑی، ادھروں بھی ترائی کرنے پے۔ باقی دوا جڑا سٹیپ ہے نا، او ساری سائیڈوں اپروں جڑا نا، او لائی چھوڑے شٹر جے، اور انہاں نے اندر ہن کنکریٹ پاسن۔ کرین جڑی ہے، او بیس نے اندر آلی سائیڈ کنی آندی ہے، اور اتھوں جڑا وے ہن، جڑا کرین ہے نا، اس کی ہن کھولن لگے وے۔ بہوں جڑا نا اس نا انٹرسٹنگ ہے، اس نا پروسیس ہونا ہے۔ اے جڑا کنکریٹ مکسچر ہے، اس نے اندروں جڑا کنکریٹ کڈسن، پھر اس کی کریناں نے نال ہک کرسن، اور پھر جڑا نا اس کی ٹاپ اپر کھڑسن۔ ہن اس نا اپرلا سٹیپ جڑا ہوا ہے، او کھلی گیا ہوا ہے۔ اسے طرح ہن اسی کنی کے جاسن کنکریٹ مکسچر کول۔ اے تکنے پے او ہن کنکریٹ مکسچر نے وچوں جڑا کنکریٹ ہے نا، او اس بکٹ نے اندر آئی رہی ہے۔ اور اس بکٹ کی ہک کیتے ہوئے کرین نی ہک نے نال، اے تکو، اس نے نال اٹیچ ہے۔ باقی اس نے اوپر تکنے پے اساں کہ ساریاں سائیڈاں پر کافی زیادہ لیبر جڑی ہے نا، او اوپر پہنچی ہوئی ہے اور اے سارا پروسیس جڑا ہے، اے مکمل کرسن۔ اے تکو ہن اس نے اندر کنکریٹ پئی چکی ہے اور اس کی کرین جڑا نا چائی کے اپر لے کے جائی رہی ہے۔ اے جیہڑی اس نی ہک ہے، جیہڑا ہینڈل انہاں پائی نا پکڑیا ہویا، جس کی او اپ ڈاؤن کرنے نا، اس کی اپ ڈاؤن کرنے نال اس نے اندروں کنکریٹ جیہڑی ہے او نکلنی پئی ہے، اور جیہڑا سٹیل نا جیہڑا شٹر لایا ہے اس نے اوپر پینی ہے، اور اس نے چوں جیہڑا نا او رڑی کے تے سدھا کنکریٹ جیہڑی ہے نا او اس پلر نے اندر جائی رہی ہے۔ اس وقت تکنے پیو اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پروسیس لاسٹ آلے پلر نا جیہڑا سیکنڈ سٹیپ ہے، او اج فل ہوئی رہیا ہے۔ اے تکنے پیو ہن بکٹ خالی ہوئی گئی ہے اور اس کی کرین جیہڑی ہے نا، او فیر مڑی کے بیس مٹی چ آنسی اور اتھوں فیر کنکریٹ مکسچر نے اندروں کنکریٹ اس نے اندر بھرسن اور فیر اسی چائی کے تے ٹاپ اپر لئی جاسن۔ اس پروسیس نے نال جیہڑا ہے اس نے جیہڑا کنکریٹ پروسیس ہے، او مکمل ہوسی۔ اسے طرح ٹاپ اپر وی جیہڑا نا اس نے اندر کنکریٹ اسے طرح بھرن ہوسی۔ آ تکنے پیو ہن بکٹ فیر مڑی کے کنکریٹ مکسچر کول آئی گئی ہے، جیہڑا اس نے نال ڈرائی ہوئی گیا ہوا ہے، جیہڑا مسالہ وغیرہ اس کی جیہڑا لان لگے۔ دوبارہ تو فیر اس نے اندر کنکریٹ مکسچر اوپن کرسن اور اس نے اندر کنکریٹ بھرسن اور فیر اسی مڑی کے ٹاپ اپر لئی جاسن۔ جیہڑی جیہڑی جگہ میں تساں کی کل دسی سی نا، اس سائیڈوں جیہڑا پانی کریکنگ نی وجہ تو اندر آئی رہیا ہوا، اس جگہ سارا جیہڑا او ایریا ہوا، او بند کری چھوڑیا ہوا مٹی پائی کے۔ لیکن فیر وی اجے وی کافی ساریاں جگہاں ہن، جتھوں اجے وی کریکس جیہڑے نا او نظر آئی رہے ہن۔ اے سامنے تکنے پیو، اور اسے طرح اے سائیڈ وی، اور اتھوں اے کریکنگ ادھر جائی رہی ہے۔ اے سامنے وی تساں کی نظر اچھنی ہوسی کریکنگ، یعنی کہ توڑو توڑ جیہڑا نا اے بن، اس نے اندر کریکس آئی گئے۔ اور اے اسے لیول پر ہن، جس لیول پر باہروں پانی کٹن لگے نا اس بن کی، اسے لیول پر اندروں جیہڑا نا کریکس آئی رہے۔ اے سب ویو تکنے پیو پانی ہے نا، سامنے جتھوں بوٹ پر لینا ہے اساں، اور سائیڈاں پر ہن جزیرہ بنی گیا ہوا ہے۔ اے سارا پانی جیہڑا نا، اے اتھا پہنچی آیا۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی میں تساں نال شیئر کیتی ہے۔ اسلام گڑھ سائیڈ پر سیکنڈ سٹیپ وچ جیہڑا نا او کنکریٹ بھرنے پے۔ جی جناب، کیہہ جیا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں اپنی رائے نا اظہار لازمی کرے۔ تے اج تساں کی دوواں سائیڈاں نی اپڈیٹ دتی ہے کہ اج نی ڈیٹ وچ رٹھوعہ ہریام برج اپر کیا صورتحال ہے۔ اور اسے نال اج نے ولاگ تو مکی اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔